إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين۔ بید ہمایاں کہ تئی پرورتگار ءَ رحم کت آیانی سرا، و پہ ہمے واسطہ آئی ءَ پیداک کتگ انت، و پورہ بیت تئی پرورتگار ءِ ہبر کہ من پر کناں دوزہ ءَ چہ جن و انساناں ہورا۔ چہ ادا زانگ بیت کہ چہ اختلافاں ہما مردم دیر بیت کہ اللہ پاک ءَ آئی سرا رحم کتگ۔ اے آیات آ مردمانی ردا کنت کہ آ گوشنت کہ اے امت ءِ اختلاف رحمتے، پرچا کہ اللہ پاک ءَ چہ اختلاف کنوکاں وتی رحمت ءِ نفی کت۔ و آ حدیث کہ اختلاف امتی رحمہ، بزاں منی امت ءِ اختلاف رحمتے، پہکیں دروگے۔ فائدہ: اختلاف کنگ نقصان دہ نہ انت، داں ہما وہدا کہ گوں آئی ءَ فرقہ بندی گون مہ بی و آئی ءِ بنیاد تحقیق ءِ سرا بہ بی، نہ کہ تقلید ءِ سرا، و آئی ءِ دلیل چہ قرآن و حدیث ءَ بہ بنت، چو کہ انسانانی عقل و فہم یک نہ انت، پمشا اختلاف المی چیزے، لازمی چیزے۔ فرعی مسائلانی تہا صحابیانی و امامانی درمیان ءَ مزنیں اختلاف بتگ، بلے انگتا آ وت مہ وتا شیر و شکر بتگاں، چہ یکدگرا فائدہ اش گپتگ و فرقہ بندی اش نہ کت، بلے رندا ہمے امامانی مقلداں فرقہ بندی ءِ توم کشت و رودینت و بہر بہر بتاں و ہمیش سرا راضی بتاں۔ ہمے فرقہ بندی ءَ مسلمانانی تہا شنگ و شانگی آورت و مسلمان بہر بہر بتاں، ہما اندازہ کہ یکدگر ءِ سرا کفر ءِ فتوی اش جت و بیت اللہ ءِ تہا چار مصلی جوڑ کنگ بیت۔ اشی معنی لہتے ءَ اختلاف و لہتے ءَ رحمت زرتگ۔ دوئیں پیما اشی معنی ہمے بیت کہ ما انسان پہ چکاسگا جوڑ کتگاں۔ ہما کہ چہ راستیں راہا و چہ حقیں دینا اختلاف کنت، آ چکاس ءِ بے سبب بیت۔ و ہما کہ راہ راستا و دین حقا زیریت، آ رحمتانی حقدار بیت۔ ہنچو کہ دگہ جاگہے فرمان انت کہ ما دوزہ ءِ واسطہ مزنیں جن و انسانے جوڑ کتگ، آیاں دل ہست بلے آ چہ آئیا نہ فہمنت، آیاں چم ہست بلے آ چہ آئیا حقا میم نہ کننت، آیاں گوش ہست بلے چہ آئیا نہ اشکننت۔ اشانی درور جانورانی درور انت، بلکہ ہنگتا گنداتریں۔ ہمش انت غافل و بے سد۔ سورۃ الاعراف 179۔ بزاں اللہ پاک ءِ قضا و تقدیر ءِ تہا اے ہبر ہست انت کہ آئی ءِ مخلوق ءِ تہا لہتے ہنچیں ہست کہ آ دوزہ ءِ حقدار بنت و دوزہ چہ جن و انسان ءَ پر کنگ بی۔ ہنچو کہ حدیث ءِ تہا کیت، جنت و دوزہ وت ماں وتا مڑتنت۔ جنت ءَ گوشت کہ منا چون انت کہ منی تہا نزور و چاگرد ءِ کپتگیں بزاں بے نامیں مردم داخل باں۔ و دوزہ ءَ گوشت کہ منی تہ ءِ مردم مزنیں سرکش و متکبر آں۔ اللہ پاک ءَ گوں جنت ءَ گوشت کہ تو منی رحمتانی جاگہ ئے، من تئی سبب ءَ ہر کسی سرا کہ بلوٹاں مہربانی کناں۔ و گوں دوزہ ءَ گوشت کہ تو منی عذابانی جاگہ ئے، چہ تو من عذاب و سزا دیاں ہر کسا کہ بلوٹاں۔ و شما دوئیں پر کنگ بئے۔ جنت ءِ تہا پہ بن آئی ءِ مہربانی بیت تاں ہما اندازہ کہ اللہ پاک آئی ءِ پشت کپتگیں جاگہانی نندگ ءِ واسطہ دگہ مخلوقے جوڑ کنت کہ آ ہمودا نندنت۔ و دوزہ پہ بن ہمشی ءَ گوشیت کہ آیا دگہ ہست، تاں ہما وہدا کہ اللہ پاک وتی مبارکیں قدم ءَ آئی تہا ایر کنت، گڑا آ گوشیت کہ بس، بس، تئی بزرگی ءِ سوگندیں۔ صحیح البخاری، کتاب التوحید، باب ما جاء فی قوله ان رحمت اللہ قریب من المحسنین، و تفسیر سورۃ قاف، و مسلم، کتاب الجنت، باب یدخلها الجبارون والجنة یدخلها الضعفاء۔